ما زارني. لذلك من زار الحسين في يوم عرفة كان كمن زار الله في عرشه. شيء غريب، ها غريب. هذه عطية الله عز وجل إلى الحسين، ولهذا ضيوفه في عرفات ومناسك الحج، الله يترك ضيوفه يتوجه إلى زوار الحسين، رحمته سلامه تحيته تشمل زوار الحسين في يوم عرفة، ويخاطبهم استأنفوا العمل، يعني افتحوا صفحة جديدة إلى هذا اليوم، كل ما عندكم ذنوب ببركة الحسين أنا غفرتها لكم. ثم يعرج على ضيوفه في عرفات. شنو منزلة عرفة الحسين؟ شنو منزلة الحسين؟ شنو زيارة الحسين؟ أسأل الله عز وجل أن يوفقنا.